حصريا على قناة الشاعر وعز الرقمي HD. يا من الملك الأقساه لنا كل الأصعاب، اغفر الذنب والزلات يا ذا الجلال، والطف الطف بنا من كل خاين وكذاب. قال هادي نبي الله الوفا يا رجال، والصداقة بهذا الوقت كل بها. بعنوان يا رجولة تهاوت من جممها الرفيعة. قلنا ضيقة الحال خلت ونتي فن وابداع، واجبرتني على نظم الحروف البديعة في زمان اصبح الساكن محوط بالاوجاع للاسف، واصبحت نفس المداوي وجيعة، واصبح العرف في ما كان حد يطرحه قاع داخل الوحل، والمعروف جثة صريعة، والشهامة اسيرها للمصالح والاطماع، بهذلوها وهي مثل الحصون المنيعة، والعزيز المكافح تحرقه نار الأوضاع، كل ما الهم جاء ضاقت عليه الوسيعة، والصحاب تاه في درب الوفاء والوفاء ضاع، والرجولة تهاوت من جمامها الرفيعة. لا نعمم في سوء الظن والشك خداع، بس جرب وشاهدهم بعين الطبيعة، عاد في الألف واحد وافي الكيل والصاع، فاله المرجلة والجود عزة وريعة، ووقفته مثل وقفة ألف نشمي وفزاع، ينقذك لو تحمل فوق ما يستطيعه، يمكن الوقت خلى البعض فاتر وبياع، والسبب شح وقته والظروف المريعة. زمن يا صديقي الحال من ساعة لا ساعة، بالمواقف ترى المتأخرة والطبيعة، لا تفرط بصاحب هدها الحيل وانصاع، ما يفيدك ندم حالك جفا ما تبيعه، قلت ذي قلت والونات من تحت الأضلاع، أنهكتني وعنها جبت لمحة سريعة، أنهكتني وعنها جبت لمحة سريعة. تحياتي تقدير للجميع، أخوكم الشاعر أبو عسر الرقم. والتحية لكل إنسان سعر غالي مثل سعر.